الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا प्यारा दोस्तो، बुज़ुर्गो ऐं भाइरो، अल्लाह जे पाक कलाम मंझां जेका आयत सगोरी मूं तव्हांजे साम्हूं तिलावत कई आहे، इन आयत पाक जे अंदरि अल्लाह तबारक व तआला जल शानहू हिकु निहायत बुरे, कबीह, शनीह ऐं रब जे ॾमराईंदड़ अमल खां ॿान्हनि खे रोकियो आहे। अहिड़ो अमल जेको बुरो बि आहे, उन जा नतीजा बि ख़राब आहिनि ऐं अल्लाह खे उहो अमल निहायत सख़्त नापसंदि आहे। रबुल आलमीन जल शान फरमायो, वला तक़रबु ज़िना, ऐं ज़िना जे वेझो न वञो, ज़िना जे वेझो ई न वञो। इन्नहु कान फाहिशतन व साअ सबीला, बेशक इहा ज़िना निहायत बुरी ॻाल्हि आहे ऐं तमामु बुछड़ो रस्तो आहे। ए ईमान वारो, ए कलमे पढ़ण वारो, ए मुसलमानो, ए मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे मथां ईमान आणण वारो, जेकॾहिं तव्हां फर्माबरदार आहियो ऐं सच्चा मोमिन आहियो त ज़िना खां बचो। इहो बुरो फ़ेल आहे, बुरी वाट आहे ऐं अल्लाह खे इहा ॻाल्हि सख़्तु नापसंदि आहे। अॼु असां पंहिंजे समाज में ॾिसूं था त इहा बेहयाई तमामु घणी वधी रही आहे ऐं उन जा कुझु असबाब आहिनि। माण्हू नियाणियूं जवान परणाइनि नथा। हर घर में ॿ ॿ, टे टे, चारि चारि नियाणियूं जवान वेठियूं आहिनि, उथारनि नथा। को चवे थो, बहानो करे थो त मूं वटि ॾाज जा पैसा न आहिनि, को चवे थो मूंखे रिश्तो सुठो नथो मिले। पर इहे सभु सिर्फ़ बहाना ई आहिनि। जेकॾहिं इंसान अल्लाह जे दीन ते अमल करे ऐं अल्लाह जे फरमान ते अमल करण जो जज़्बो रखे त उनखे ॾाज बि थी वेंदा, रिश्ता बि मिली वेंदा ऐं उनजे मथां इहे शरई फ़र्ज़ बि अदा थी वेंदा। अॼु ॼाणी वाणी نڪاح کي مهانگو بڻايو ويو آهي. نڪاح، شادي ڪرڻ، هٿ جون جوڙيل ريتون، رسمون، طور طريقا، ان جي ڪري نڪاح مشڪل ٿيندو ٿو وڃي ۽ زنا آسان ٿيندي ٿي وڃي. ان ۾ ان بي حيائي جي اندر جيڪي گنهگار گناهه ڪن ٿا اهي ته هونئن ئي گنهگار آهن پر جيڪي اسين سماج جا ماڻهو، معاشري جا ماڻهو اسان جو به ان برائي ۾ ڪجهه نه ڪجهه هٿ آهي. ڇو جن وٽ نياڻيون بالغ ويٺيون آهن اٿارين ڇو نٿا؟ حضور عليه الصلوة والسلام جن فرمايو آ ته جڏهن توهان وٽ نياڻي بالغ ٿي وڃي، ان جو رشتو ملي وڃي ته توهان جلد ان جي شادي ڪرائي ڇڏيو، جيڪڏهن نه ڪندؤ ته زمين ۾ ڏاڍو برو فساد پکڙجي ويندو. اهو فساد ڇا آهي؟ زناڪاري، بي حيائي آ، ڪيتريون عورتون گهرن مان نڪري ٿيون وڃن. ٻيو ته اڄڪلهه گهر گهر ۾ موبائل آ، نياڻين وٽ موبائل فون آ، اها بي حيائي جو رستو آ، گناهه جو رستو آ موبائل فون. الله تبارڪ و تعالي جل شانه پنهنجي ٻانهن کي برائي کان منع فرمايو. ۽ منهنجي مٺي محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم پنهنجي زبان نبوت مان ان برائي جي سخت ۽ شديد مذمت بيان فرمائي آهي. اچو قرآن جو حڪم به ٻڌو، اچو ته مٺي محمد جون ڪجهه حديثون به توهان کي ٻڌايان. منهنجي آقا مدني مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمايو. لا يزني الزاني حين يزني وهو مؤمن جيڏي مهل زاني زنا ٿو ڪري حالانڪ اهو مؤمن هوندو آ پر جيڏي مهل زنا ٿو ڪري اوڏي مهل ان جو ايمان نڪري ويندو آ. زنا جي وقت ۾ زاني بي ايمان بڻجي ويندو آ. ولا يسرق السارق حين يسرق وهو مؤمن جيڏي مهل چور چوري ڪندو آ. اصل ۾ مؤمن هوندو آ پر جيڏي مهل چوري ڪندو آ ته ان جو ايمان نڪري ويندو آ بي ايمان ٿي ويندو آ. چوري ڪندي جي ڀاڳيو ان کي بندوق هڻي چوري ڪندي مري وڃي ته اهو بي ايمان ٿي مري ويو ايمان کان خارج ٿي مري ويو. سائين فرمائن ٿا ولا يشرب الخمر حين يشرب يشربها وهو مؤمن جيڏي مهل شرابي شراب ٿو پيئي، حالانڪ اهو مؤمن هوندو آ، پر جيڏي مهل شراب پيئي ٿو، اوڏي مهل ان جو ايمان ڦرجي ويندو آ، اهو بي ايمان ٿي ويندو آ. شرابي اگر شراب جي نشي ۾ مري وڃي. زاني زنا جي حالت ۾ مري وڃي، چور چوري جي وقت ۾ مري وڃي ته اهي ٽئي بي ايمان آهن دائره اسلام کان خارج بڻجي وڃن. آقا دو جهان صلي الله عليه وسلم جن فرمايو، فاذا فعل ذلک خلع ربقة الاسلام من عنقه جيڪو زاني زنا ٿو ڪري، شرابي شراب ٿو پيئي، چور چوري ٿو ڪري ته اهو اسلام جو پٽو پنهنجي ڳچيء مان ڪڍي ٿو ڇڏي. اهو اسلام کان ٻاهر نڪري ٿو وڃي. اهو مؤمن نه ٿو رهي. ۽ ٻڌو، منهنجي سهڻي حبيب، مديني واري تاجدار فرمايو ته جيڪو ماڻهو زنا ٿو ڪري، بي حيائي جو ارتڪاب ٿو ڪري، ان جي الله وٽ ڪا حيثيت نه ٿي رهي، اهو الله وٽ ذليل ۽ خوار بڻجي وڃي ٿو. آقا دو جهان صلي الله عليه وسلم فرمايو، امام طبراني روايت آندي آهي سيدنا عبدالله بن بسر رضي الله تعالٰي عنه کان، سهڻي حبيب فرمايو، الزناة تشعل وجوههم نارا جڏهن زاني ايندا، زاني مرد زانياڻيون عورتون اينديون ته انهن جي چهرن تي باهه جلائي ويندي. جيئن ڪنهن شيء تي پيٽرول هاربو آ. جتي پيٽرول هاربو آ اتون باهه ڀڙڪو ڏيندي آ ته ائين انهن جي چهرن کي جهنم جي آگ ۾، دوزخ جي باهه ۾ جلايو ويندو. الله ڪريم شل سڀني مسلمانن کي زنا کان محفوظ فرمائي. سهڻي حبيب مديني واري سائين فرمايو، الزنا يورث الفقر، اها آخرت جي عذاب ٻڌو انهن جي چهرن کي باهين ۾ جلايو ويندو ۽ دنيا جي سزا هي آهي جو سائين فرمائن ٿا، الزنا يورث الفقر، جيڪو زنا ٿو ڪري ته اها زنا انسان کي فقير، مسڪين، نادار، مفلس ۽ قلاش بڻائي ڇڏيندي. دنيادار هجي، پئسي وارو هجي، ڪشادي روزي وارو هجي، پر زنا ڪندو، مديني واري سائين فرمايو ته ان جي روزي جي برڪت کڄي ويندي، اهو مفلس ۽ سڃو بڻجي ويندو. مديني واري سائين جو فرمان سچو آ جي. سهڻي حبيب مديني واري سائين فرمايو حضرت سيدنا سمره بن جندب رضي الله تعالٰي عنه روايت فرمائي ٿو حبيبن فرمايو ته رأيت الليل رجلين اتياني فاخرجاني الي ارض مقدسه سائين فرمايو ته اڄ رات مون وٽ ٻه ملائڪ آيا، ٻه مرد آيا، ملائڪ انساني صورت ۾ آيا، فاخرجاني الي ارض مقدسه. مقدس ڌرتي ڏي مون کي وٺي ويا. پاڪ ڌرتي ڏي مون کي وٺي ويا. پوء سائين جن اهو پنهنجو واقعو بيان ڪندي تان جو اها ڳالهه فرمائي، فانطلقنا الي ثقب مثل التنور، پوء اسان هڪ اهڙي جاء تي آياسين جو تنور وانگر هڪڙي جاء ٺهيل هئي. تنور ڏٺو اٿو تنور؟ جي تنور جنهن ۾ مانيون پچائيندا آهن بورچي تنور انهي ۾ اندر باهه ڀڙڪائي ويندي آ ٽانڊا وجهبا يا انگارا وجهبا باهه ڀڙڪندي آ ۽ پوء اهي ڀتيون انهي تنور جون ايتريون گرم ٿي وينديون جو هيئن اٽو چپڪائبو ته يڪدم ماني پچي ويندي آ ٿوري دير اضافي ٿئي ته اها ماني سڙي جلي ويندي آهي. اهي ڀتيون انهي جون، تنور جون، ايتريون سخت ٿي وينديون هن، گرم ٿي وينديون هن. سهڻي حبيب فرمايو ته مون کي اهڙو تنور وانگر هڪڙي جاء ڏيکاري وئي، اعلاه ضيق و اسفله واسع، ان جو مٿيون جيڪو ڪنارو هيو اهو سوڙهو هيو ۽ هيٺ جيڪو هيو سو ويڪرو هيو. هيٺ اهو تنور ويڪرو ڪشادو هيو ۽ مٿي ان جي ڪناري جيڪا هئي اها سوڙهي هئي. سائين فرمائن ٿا. يتوقد تحته نارا ان جي هيٺئون جهنم جي باهه ڀڙڪي رهي هئي. دوزخ جي باهه ڀڙڪي رهي هئي. فاذا. ارتفعت ارتفعوا حتي ڪادوا ان يخرجوا فاذا اخمدت رجعوا فيها انهي ۾ ڪجهه ماڻهو هيا انهي تنور جي اندر جيڏي مهل باهه ڀڙڪي پئي ته مٿي چڙهي پيا اچن ايترو مٿي پيا اچن جو ڄاڻ ٿا ٻاهر نڪرن پر ٻاهر نه پيا نڪرن وري باهه هيٺ پئي ٿئي ته اهي وري هيٺ هليا تري ۾ هليا پيا وڃن. وري باهه ڀڙڪو ڏئي، اهي مٿي چڙهي اچن، ڄڻ ٻاهر نڪرن ٿا، اميد ٿي پوين ته ٻاهر ٿا نڪرون، پر وري ڪري پون باهه جي اندر، ان باهه جي اندر جلي رهيا هيا اهي ماڻهو، وفيها رجال ونساء عراة، انهن ۾ اگهاڙا مرد ۽ اگهاڙيون عورتون هيون، جيڪي دنيا ۾. بي حيائي جو ارتڪاب ڪندا ها، زناڪار هوندا هيا، اڄ الله انهن کي اهو عذاب ڏئي ڇڏيو، مان محمد پنهنجي اکين سان ڏسي آيس. سچ ٻڌايو جيڪو مديني واري سائين ڏٺو ۽ ٻڌايو سو سچ آ؟ حق آ؟ برحق آ؟ مڃو ٿا؟ ٻڌو! بدڪردار انسانن جو الله وٽ انجام ڇا آهي، عاقبت ڇا آهي. ٻي روايت هيئن آ ته فانطلقنا علي مثل التنور، سائين فرمائن ٿا ته معراج واري رات هلندي هلندي هڪ اهڙي جاء تون گذريس جيڪا تنور وانگر ٺهيل هئي، هيٺ ويڪري مٿي سوڙهي. فاذا فيه لغط واصوات، انهي ۾ مون ٻڌو ته رڙيون هيون، ڪوڪون هيون، دانهون هيون، باهه جي جلڻ جي ڪري ماڻهو رڙيون ۽ فغان فرياد پيا ڪن، گهوڙا ڙي، سڙي وياسين، يا سي، مري وياسين، ائين رڙيون پيا ڪن. فاطلعنا فيه فاذا فيه رجال ونساء عراة. فاذا هم ياتيهم لهب من اسفل منهم فاذا اتاهم ذلک اللهب ضوضوا. سائين فرمائن ٿا ته اهي ماڻهو هيا جيڪي دنيا ۾ اگهاڙا هلندا هيا، لباس صحيح نه ڍڪيندا هيا ۽ زناڪاري جو ارتڪاب ڪندا هيا، بدڪردار انسان هوندا هيا، اڄ الله تعالي انهن کي ان باهه ۾ جلايو آ. سائين فرمائن ٿا مون هيء لوڙهو ڦيرائي اندر ڏٺو، جهاتي پائي اندر ڏٺو ته ڇا ماجرا آهي؟ سائين فرمائن ٿا اهي جلندڙ ۽ رڙيون ڪندڙ زناڪار مرد ۽ زانياڻيون عورتون مون کي ان جهنم ۾ جلندي نظر آيون. الله ڪريم جل شانه شر جهنم جي باهه کان سڀني مسلمانن کي بچائي، رب شر عذاب جهنم کان محفوظ فرمائي. عزيزان گرامي! دوزخ انسان پاڻ ڀڙڪائي ٿو پنهنجي لاء، جنت جون ماڙيون پاڻ ٺاهي ٿو پنهنجي لاء. سائين فرمائن ٿا ته معراج واري رات جنت ۾ ويس ته ڏسان پيو ملائڪ ماڙيون ٿا ٺاهن پيا، بنگلا ٿا ٺاهن پيا، وڻ ٿا پوکين پيا، باغات لڳائن ٿا پيا. اوچتو اوچتو رڪجي ويا، ڪم بند ٿي ويو. مون پڇيو ته هي ڪم ڏاڍو زور شور سان هليو پئي وري ڪم بند ٿي ويو آ؟ چيو يا رسول الله اهو ماڻهو جنهن جي لاء هي ٺهن پيون اهو عابد هيو، عبادت ڪري پيو ته ملائڪ ان جي لاء ماڙيون ٺاهن پيا. هاڻ اهو سست ٿي سمهي پيو آ ته ملائڪن ماڙيون ٺاهڻ باغ پوکڻ بند ڪري ڇڏيو. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ جيڪڏهن جنت جڙي ٿي ته هر انسان پنهنجي لاء خود جنت ٺاهي رهيو آهي. اگر جهنم جون باهيون ڀڙڪن ٿيون ته هر ماڻهو خود پنهنجي لاء جهنم جي باهه ڀڙڪائي رهيو آهي. پوء توهان ڇا ٿا چئو پنهنجي لاء جنت ٺاهيندؤ يا جهنم ٺاهيندؤ؟ جواب ڏيو ڇا ٺاهيندؤ پنهنجي لاء؟ جيڪڏهن جنت جوڙڻ چاهيو ٿا ته بدڪردارين کان بچو، زناڪاري کان، بي حيائي کان بچو. چئو صلّي اللّٰه عليڪ يا. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. من زنيٰ او شرب الخمر نزع الله منه الايمان ڪما يخلع الانسان القميص من راسه. منهنجي سهڻي حبيب فرمايو ته جڏهن ڪو ماڻهو زنا ٿو ڪري يا شراب ٿو پيئي ان جو ايمان ائين نڪري ٿو وڃي جيئن ڪو ماڻهو پنهنجي مٿي مان قميص لاهي ڪڍندو آ، جيئن قميص لاهي ڇڏيندو آ، بدن اگهاڙو ٿي پوندو آ. جيڪو زاني زنا ٿو ڪري يا شرابي شراب ٿو پيئي ته ان جو به ائين ايمان نڪري ويندو، بيمان بڻجي ويندو. اهو ماڻهو مؤمن ناهي، اهو ماڻهو بيمان آ جيڪو زناڪاري ڪندو آ. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا. امام طبراني روايت آندي، سهڻي حبيب فرمايو، من زنا خرج منه الايمان فان تاب تاب الله عليه. حبيبن فرمايو ته جنهن ماڻهو زنا ڪئي ان جو ايمان نڪري ويندو آ، بيمان ٿي ويندو آ، پر جي توبه ڪندو آ ته رب وري ايمان موٽائي ڏيندو اٿس. خطا ٿي وئي، گناهه ٿي ويو، هاڻي پنهنجي خطا کي ياد ڪري ڳلن تان ڳوڙها ڳاڙيندو آ، رب جي اڳيان روئندو آ، پشيمان ٿيندو آ، منهنجا مولا گناهه بخشايان، منهنجا مالڪ گناهه بخشايان، وٺي ميڙي محمد آئي آهيان. جيڏي مهل توبه تائب ٿيندو آ، بخشش گهرندو آ ته رب وري ڦريل ايمان موٽائي ڏيندس، ويل ايمان واپس ملي پوندس. توبه وڏي شيء آهي. گنهگار گناهه ڪري ويهي پر جيڏي مهل توبه ڪندو آ ته الله فرمائيندو آ، ملائڪو ڏسو ڏسو منهنجي ٻانهي کي خبر آ، اسان جو رب اهو آ جيڪو گناهن جي بخشڻ وارو آ، تڏهن ته منهنجي در تي بخشش گهري اٿس. اي ملائڪو توهان شاهد هجو، برابر خاطي هيو، گنهگار هيو، پر توبه جي صلي ۾ مون رب اڄ بخشي ڇڏيومان. چئو صلي الله عليڪ يا. صحيح مسلم ۾، سنن نسائي ۾ حديث آ، سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه روايت فرمائن ٿا، منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو، ثلاثة لا يڪلمهم الله يوم القيامة، ٽي ماڻهو آهن جو قيامت جي ڏهاڙي الله انهن سان ڳالهائيندو ئي نه. رب انهن سان ڪلام نه ڪندو، ڳالهائيندو ئي نه. ولا يزڪيهم ۽ نه انهن ٽنهي کي پاڪ ڪندو. ولا ينظر اليهم نه وري الله انهن ڏي ڪا رحمت جي نظر کڻي ڏسندو. ولهم عذاب اليم ۽ انهن ٽن ماڻهن جي لاء وڏو دردناڪ عذاب هوندو. نه الله ڏسندن، نه الله ڳالهائيندن، نه رب انهن ڏي نهاريندو، نه انهن کي پاڪ ڪندو ۽ انهن ٽنهي جي لاء وڏو دردناڪ عذاب هوندو. اهي ڪير ٽي ماڻهو آهن؟ ٻڌو! ۽ پنهنجو پاڻ کي بچايو. سائين فرمائن ٿا، شيخ زان، اهو ماڻهو جيڪو ڪراڙپ ۾ زنا ڪري، وار اڇا ٿي ويا، پيري اچي وئي، ڪراڙپ اچي وئي، اڃا به بي حيائي ٿو ڪري، اڃا به زنا کان نه ٿو مڙي، قيامت جي ڏهاڙي رب انهي سان ڳالهائيندو ئي ڪونه، رب انهي کي پاڪ نه ڪندو، رب انهي ڏي نهاريندو ئي نه. ۽ انهي ڪراڙي جي لاء وڏو دردناڪ عذاب هوندو. ٻيو اهو ماڻهو، وملڪ ڪذاب، ۽ اهو بادشاهه جيڪو ڪوڙ ڳالهائي. بادشاهه ڪوڙ ڳالهائي، جيئن اسان واري بادشاهه اسيمبلي جي فلور تي بيهي ڪوڙ ڳالهايو هو، جيڪو هاڻ موجود آهي. سائين فرمائن ٿا، اهو ڪوڙ ڳالهائڻ وارو بادشاهه قيامت جي ڏهاڙي رب انهي ڏي نهاريندو ئي ڪونه، رب انهي سان ڳالهائيندو ئي ڪونه، رب انهي کي پاڪ ئي نه ڪندو ۽ انهي جي لاء دردناڪ عذاب هوندو. وعائل مستڪبر ۽ اهو عيالدار، اهو. عيالدار جيڪو وڏائي طلب ڪندڙ آ، وڏائي ڪرڻ وارو آ، خودي ۽ خود پسندي، تڪبر ڪرڻ وارو آ، انهي ماڻهو جي لاء به دردناڪ عذاب هوندو. ڀائرو! رب کي وڏائي نه وڻندي آ، الله کي نياز ۽ نوڙت وڻندي آ. چؤ الله. الله. الله الله. الله الله الله. حضرت بريده رضي الله تعالٰي عنه کان روايت آ، امام بزار ٿو روايت آڻي، منهنجي آقا مديني واري تاجدار فرمايو، ان السماوات السبع والارضين السبع ليلعنن الشيخ الزاني. سائين فرمائن ٿا، ست آسمان ۽ ست زمينون ان ڪراڙي ماڻهو کي لعنت ڪنديون آهن جيڪو ڪراڙپ ۾ به زنا ٿو ڪري. پيري ۾ به برائي کان نه ٿو مڙي. ان ڪراڙي کي ستئي آسمان زنا ڪار کي لعنت ڪندا آهن، ستئي زمينون به انهي تي لعنت وجهنديون آهن. وان فروج الزناة ليؤذي اهل النار نتن ريحها. زناڪار مرد، زناڪار عورتون، انهن جون جيڪي شرمگاهون آهن، جنهن جي ذريعي سان اهي زنا ڪندا ها، انهن ۾ ايتري بدبوء ٿيندي، ايتري ته بدبوء ٿيندي جو جهنمين کي جيڪو عذاب ڏنو ويندو، انهن جي شرمگاهن جي بدبوء جو عذاب ڏنو ويندو. پٽ ڪڏهن توهان ڍونڍ کان گذر ٿيندو آهي نه، ڍونڍ، مئل جانور، ڪيڙا پيا پٽيندا، ڪتا پيا کائيندا، ان ۾ ڪيڏي ڌپ هوندي آهي، ماڻهو پاسي ۾ بيهي نه سگهندو آهي، ماڻهو کي بيهڻ سان اذيت ۽ ايذاء ٿيندو آهي، ماڻهو کي هڪڙي تڪليف پهچندي آهي. سائين فرمائن ٿا ته جهنمين کي جڏهن رب عذاب ڏيندو، بدبوء جو عذاب ڏيندو ته اها بدبوء زاني مرد ۽ زانياڻين عورتن جي شرمگاهن جي بدبوء هوندي، جيڪا جهنمين کي عذاب ڏنو ويندو. ته انهن جي پنهنجي ڪيفيت ڇا هوندي جن جا خود شرمگاهون اهي زناڪار هونديون، انهن کي ڪيتري اذيت ۽ ڪيڏو ايذاء پهچندڙ هوندو. مديني واري سائين جا فرمان سچا آهن؟ سچا آهن سائين جا فرمان؟ چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. الله اڪبر ڪبيرا. هي حديث آ، غور سان ٻڌو. امام ابن ابي الدنيا روايت آندي آ ۽ هن حديث جو راوي منهنجو سهڻو علي شير خدا آهي. مولا علي کي مڃو ٿا نه؟ ها علي جا حبدارو ٻڌو، علي جي مڃڻ وارا ٻڌو، مٿو محرم جو مهينو به اچي ٿو پيو. ها علي جا حبدار گهڻا دعويدار اٿندا ته اسان علي جا حبدار آهيون. هاڻي راوي علي آ، فرمان مٺي محمد ڪريم جو آ. ٻڌو حضرت حيدر ڪرار ٿو روايت ڪري، منهنجي سهڻي حبيب فرمايو، ان الناس ترسل عليهم يوم القيامة ريح. منتنة حتي يتاذي منها ڪل بر و فاجر. ماڻهو محشر جي ميدان ۾ بيٺل هوندا، اڃا فيصلو نه ٿيو هوندو. فيصلو ٿيندو ته جنتي جنت ڏي ويندا، جهنمي جهنم ڏي ويندا، اڃا فيصلو نه ٿيو آ. محشر جي ميدان ۾ بيٺا هوندا. سائين فرمائن ٿا، اوچتو هڪڙي هوا گهلندي. هوا گهلندي، پر اهڙي ته بدبوئدار هوا هوندي، جنهن کي هر بدڪار، هر نيڪوڪار ماڻهو اها بدبوء سنگهندو، پر انهي سنگهڻ سان هر ماڻهو کي وڏي اذيت، وڏو ايذاء ايندو، هر ماڻهو پريشان ٿي ويندو. سائين فرمائن ٿا، اوچتو هڪڙو آواز ٿيندو، ناداهم مناد يسمعهم الصوت، هڪڙو پڙهو ڏيندڙ پڙهو ڏيندو، اعلان ڪندڙ اعلان ڪندو، ويقول لهم هل تدرون هذه الريح التي قد آذتڪم، اي محشر جي ميدان وارؤ! خبر اٿو هيء بدبوء ڇا جي هئي، جنهن توهان سڀني کي ايذائي ڇڏيو آ؟ اها بدبوء ڇا جي هئي؟ فيقولون لا ندري، چوندا اسان کي خبر ناهي اها ڇا جي بدبوء هئي؟ آواز ايندو والله الا انها قد بلغت منا ڪل مبلغ فيقال الا انها ريح فروج الزنات الذين لقوا الله بزناهم ولم يتوبوا منه. پوء اهو پڙهو ڏيندڙ چوندو ته ٻڌو، هيء جيڪا بدبوء آئي آ، اهي زاني مردن ۽ زانياڻين عورتن جي شرمگاهن جي بدبوء آ. جيڪا توهان سنگهي آ، توهان کي اذيت پهتي آ، اها زاني مردن ۽ زانياڻين عورتن جي شرمگاهن جي بدبوء آ. اهي ماڻهو زاني جيڪي زنائون ڪيون پر توبه نه ڪيون، معافي نه ورتئون، ان حال ۾ موت اچي وين. جيڪڏهن توبه ڪن ها ته الله انهن کي به بخشي ڇڏي ها. بخشڻهار انهن کي بخشي ڇڏي ها، پر هنن توبه نه ڪئي، ان حال ۾ زنائون ڪري مري ويا. الله سان ان حال ۾ رب جي اڳيون اچي پيش ٿيا آهن جو انهن تي زنا جا آثار موجود هيا، اڄ رب ڪريم انهن کي اهو عذاب ڏئي ڇڏيو جو انهن جي هوا ڪٿون لنگهي آ ته ماڻهن کي ايذاء اچي ويو آ ته انهن کي پاڻ کي ڪيترو عذاب هوندو. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. حديث پاڪ ۾ ٿو اچي، منهنجا سهڻا حبيب ٿا فرمائن، ومن مات مدمن الخمر سقاه الله من نهر الغوطه، جيڪو ماڻهو شراب پيئندو آ ۽ شراب پيئندي پيئندي مري ويو. پٽ توهان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي؟ مون ڏي ڌيان ڪيو، پنهنجي ڪچهري ڇڏيو. جڏهن قرآن ۽ حديث پڙهجي پڙهي وڃي ته بڇڙي ۾ بڇڙو ماڻهو اهو آهي جو پنهنجون ڳالهيون ڪري ۽ کل ڀوڳ ڪري. الله جي پيغام کي، رسول الله جي پيغام کي مذاق ڪري سمجهي. عزيزان گرامي! منهنجي سهڻي حبيب فرمايو ته جهنم ۾ هڪڙي نهر آ، جنهن نهر جو نالو آ غوطه. ڇا نالو آ؟ غوطه. ان نهر جي اندر انهن ماڻهن کي ٻوڙيو ويندو، عذاب ڏنو ويندو، انهن کي ٽٻايو ويندو غوطه جي نهر ۾ جيڪي شراب پيئندا ها. شراب پيئندي پيئندي مري ويا. شراب کان توبه تائب نه ٿيا، شرابي حالت ۾ مري ويا. انهن ماڻهن کي غوطه جي نهر ۾ ٻوڙيو ويندو. توهان کي خبر آهي ته غوطه جي نهر ڇا آهي؟ اصحابن چيو، يا رسول الله توهان ٻڌايو ڇا آهي؟ پاڻ فرمايائون ته غوطه جي نهر آ، جنهن ۾ ٽهڪندڙ. ٽهڪندڙ گندو غليظ بدبودار پاڻي پويا. ڦٽ جڏهن ڦٽ ٿي پوندو آهي نه، ڦٽ ناسور ٿيندو آهي، ان مان هڪڙو گند نڪرندو آهي، اردو ۾ سڏيندا آهن پيپ. اردو والي ڪهتي هين پيپ اور سنڌي ۾ ڪهتي هين گند يا پونء. اهو پونء ۽ گند ان جي نهر هوندي، اهو بدبودار ۽ ٽهڪندڙ هوندو. ۽ اها گند ۽ پونء ڪٿون نڪرندو؟ زاني مردن ۽ زانياڻين عورتن جي شرمگاهن مان اها بدبودار پاڻي نڪرندو. پوء ان غوطه جي نهر جي اندر انهن زاني مردن کي، زانياڻين عورتن کي ۽ شرابي مردن کي ان ۾ ٻوڙيو ويندو. مسلمانو! الله جو خوف رکو، بچايو پنهنجو پاڻ کي برائي کان. زنا جي لذت ٿوري دير جي لا، عذاب هميشه جي لا. نفساني لذت، نفساني خواهش ٿوري دير جي لا، پر ان جي عقوبت ۽ سزا هميشه هميشه جهنم جي باهه ۾ ٽڪڻو پوندو. چئو صلّي اللّٰه عليڪ يا. امام بيهقي روايت ٿو آڻي، منهنجي سهڻي حبيب جو اصحابي حضرت راشد بن سعد المقرائي رضي الله تعالٰي عنه روايت آڻي ٿو، منهنجي آقا فرمايو، لما عرج بي مررت برجال تقرض جلودهم بمقاريد من نار. سائين فرمائن ٿا، معراج واري رات هڪڙن اهڙن مردن کان منهنجو گذر ٿيو جو دوزخ جي باهه جي ڪينچن سان جهنم جي باهه جي ڪينچن سان انهن جي کل ابتي ڪري لاٿي پئي وئي. کل هاڻي قرباني ۾ ڏٺو نه ٻڪرن جي کل ڪيئن پئي ڪاسائين لاٿي. ها کل، زنده ماڻهو جي کل ملائڪ لاهين پيا پر دوزخ جي ڪينچن سان ڪپي. فقلت من هؤلاء يا جبريل مون پڇيو ته جبريل هي ڪير ماڻهو آهن؟ قال الذين يتزينون للزينة سائين فرمايو ته مون جبريل کان پڇيو جبريل هي ڪير ماڻهو آهن؟ چي يا رسول الله هي اهي ماڻهو آهن جيڪي هٿ جو سينگار، ميڪ اپ، ڪري بي حيائي جي لاء نڪرندا هيا، پاڻ کي سجائي سينگاري زنا جي لاء نڪرندا هيا. گناهه جي لاء نڪرندا هيا، اڄ انهن جي بدنن کي دوزخ جي باهه جي ڪينچن سان کلون لاٿيون ٿيون وڃن. هڪڙو ماڻهو جيڪو بي حيائي جي لاء ٺهي سنڀري نڪري ٿو نه، ميرا ڪپڙا پائي ته ڪونه ويندو نه، مزوري وارا ڪپڙا پائي ته ڪونه ويندو نه، پنهنجا سٺا ڪپڙا پائيندو، وهنجندو، عطر لڳائيندو، سينٽ پرفيوم لڳائيندو، پاڻ کي ٺاهي سينگاري نڪرندو، بي حيائي جي لاء، زنا جي لاء. سائين فرمائن ٿا، اهو دنيا ۾ پاڻ جي بدن کي سينگاري برائي جي لاء نڪتو، اڄ ان جي بدن کي دوزخ جي باهه جي ڪينچن سان ڪپيو ٿو وڃي. الله اڪبر ڪبير اللهم احفظنا من عذاب النار. سائين فرمائن ٿا، ثم مررت بجب منتن الريح فسمعت فيه اصواتا شديده سائين فرمائن ٿا، پوء منهنجو گذر هڪڙي کوهه کان ٿيو، جنهن کوهه منجهان مون کي رڙيون ۽ واڪا ٻڌڻ ۾ آيا. رڙيون، دانهون، ڪوڪون ان کوهه مان ٻڌڻ ۾ آيون. فقلت من هؤلاء يا جبريل؟ مون پڇيو جبريل هي ڪير ماڻهو آهن هن کوهه ۾ سڙن پيا ڪير ماڻهو آهن؟ قال نساء ڪن يتزين للزينة ويفعلن ما لا يحل لهن. سائين فرمايو ته اي جبريل! جبريل چيو، يا رسول الله هي اهي ماڻهو اٿئي. او منهنجا سهڻا حبيب هي اهي ماڻهو آهن، هي اهي عورتون آهن کوهه جهنم جي ۾ سڙن پيون، جيڪي هار سينگار ڪري، سرخيون پوڊر ميڪ اپ ڪري زنا جي لاء نڪرنديون هيون. ڌارين مردن جي اڳيون پاڻ بدن وڻائڻ جي لاء، پنهنجي جسم کي وڻائڻ جي لاء ڌارين مردن جي اڳيان هي سينگار ڪري نڪرڻ واريون عورتون آهن، اڄ انهن کي اهو جهنم جو عذاب ٿي رهيو آهي. اڄ عورتون سرخيون، پوڊر، ميڪ اپ ڪن ٿيون، هزارين روپيا ميڪ اپ تي خرچ ٿو ٿئي. پنهنجي بدن کي سينگارڻ جي لاء ته ڌارين مردن کي مان وڻان، پراون مردن کي پاڻ وڻائڻ جي لاء عورتون سينگار ڪري نڪرن ٿيون. منهنجي آقا فرمايو، دنيا جا سينگار ڪري ورتائون، پر اڄ انهن کي جهنم جي باهه جلائي رهي آ، مان محمد اکين سان ڏسي آيو آهيان. مٺا! هاڻي ڪر جيڪو ڪرڻو اٿئي، پنهنجي لاء جنت ٺاهڻي اٿئي يا جهنم ٺاهڻو اٿئي، کٽين جي هارائين هنڌ اٿئي هيء. کٽڻ ۽ هارائڻ جو هنڌ هي آ. هڪڙا جوان کٽيون ٿا وڃن، هڪڙا هارايون ٿا وڃن. او ڪري وٺ جيڪي ڪرڻو ٿئي، وري واپس نه ورڻو ٿئي. اڳيون حساب ڪتاب ٿيڻو ٿئي، ساري سڀ صاف ڏيڻو آ. ڇڏي هن دار دنيا کي، قبر ڏي نيٺ هلڻو آ. اتي نيئي ڌوڙ ۾ وجهندئي، ساميء ۾ نيٺ سمهڻو آ. نه ڪو مائٽ نه ڪو مارو، نه ڪو پيء ماء ڪم ڏيندئي، ڀڄي بيزار ڀائر ٿيندئي، ڀڄي بيزار ڀائر ٿيندئي، يڪي سر سور سهڻو آ. ڪو ڪم نه ايندي. ابو ڪم نه ايندئي، امان ڪم نه ايندئي، ڀائر ڪم نه ايندئي، منهنجا ادا ٻچا دشمن ٿي ويندئي، ڀائر دشمن بڻجي ويندئي، ڪير تنهنجي رڙ ٻڌڻ وارو نه هوندو، ڪير تنهنجي دانهن جو داد ڪرڻ وارو نه هوندو. او مٺا اڄ وقت ٿئي پنهنجي رب کي راضي ڪري ڏيکار، اڄ وقت ٿئي گناهن کان بچ، ڀلا جيڪڏهن گناهه ٿي ويا آهن، خطائون ٿي پيون آهن ته ان جي لاء روئي رب کان معافي وٺ، بخشش طلب ڪر، توبهه تائب ٿي ته توبهه جو به هي وقت آهي. منهنجا دوستو! جي اوچتو موت اچي ويو پوء توبهه جي مهلت به نه ملي سگهندي. بخشش گهرڻ جو اڄ موقعو ٿئي او مٺا اڄ جي ههڙي سندر محفل ۾ آيو هين ههڙي ڀلاري محفل ۾ آيو هين اڄ نبي سهڻي جون حديثون ٻڌئي الله جو قرآن ٻڌئي رب توکي موقعو ڏنو آ توبه تائب ٿيڻ جو اڄ موقعو ٿئي بخشش طلب ڪرڻ جو پر توبه ڪر سچي وري گناهه جي ويجهو نه وڃ. سچي توبه ڪر ۽ سچي دل سان معافي وٺ اڄ. او مٺا اچ توکي هڪڙو توبه جو واقعو ٿو ٻڌايان. بس دليون حاضر ڪيو ته مان واقعو ٿو ٻڌايان عهد رسالت مآب صلي الله عليه وسلم جو. حضور جي زماني جو هڪڙو واقعو ٻڌايان ٿو ته توبه ڪهڙي شيء. گناهه کڻي ڪيڏا به هجن پر توبه جو شان ڇا آهي. منهنجا سهڻا حبيب مديني وارا سائين پنهنجي مسجد نبوي ۾ ويٺا آهن مان گهور وڃان مسجد نبوي تان صدقي وڃان مسجد نبوي جي هوائن ۽ فضائن تان جتي اڄ به منهنجو دلبر حيات النبي ويٺو آهي. هي آئون ته مدينه تو تان گهوري وڃان، جتي منهنجا سائين رهن، جتي منهنجا سائين. رهندي، او سي تڙ شال وسني. آئون ته مدينا توتان گهوري وڃان، جتي منهنجا سائين رهن. او چتونئڙا باغن ۾، الا لا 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 وو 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 الا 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 هو الا. چتونئڙا باغن ۾، ير مٺڙي لات لوني. آئون ته جبل توتان گهوري وڃان، جتي منهنجا سائين رهن. اديون عبداللطيف چئي، ڀينر شاهه لطيف چئي، او لا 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 وو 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 لا. راڻو رات نه آيو، منهنجي ويڙ ۾ ويل ٽري ميان. راڻو رات نه آيو، منهنجي ويڙ ۾ ويل ٽري. وٽ سوري ديول ويڙ ۾ تيل ٻري ميان. راڻي ڪاڻ رڙي، منهنجي رات ولامي ڏينهن ٿيو. الله الله هي. اديون عبداللطيف چئي، شل وڇڙيا محب ملن. آئون ته جبل توتان گهوري وڃان، جتي منهنجا سائين رهن. مسجد نبوي آ، منهنجي سهڻي حبيب جي دربار لڳي پئي آ. اوچتو حضرت عمر سهڻو ٻاهرون آيو، پر حضرت فاروق اعظم روئندو آيو آ، ڳوڙها ڳاڙيندو آيو آ. حبيبن ڪريمن پڇيو ته عمر، ڇو روئندو آيو آ؟ تنهنجي روئڻ جو سبب ڪهڙو آ؟ عرض ٿو ڪري، يا رسول الله، هن محفل جي ٻاهرون هڪڙو نوجوان ويٺو آ، نوجوان ويٺو آ، پر ڏاڍو روئي ٿو، ڏاڍو روئي ٿو، ڏاڍو روئي ٿو. ان جي روئڻ کي ڏسي مون کي به روئڻ اچي ويو آ. خبر ناهي هن جي روئڻ جو سبب ڪهڙو آ، پر اهڙيون ايلاز ۽ اهڙيون آزيون ٿو ڪري پيو جو هن جي روئڻ کي ڏسي مون کي پاڻهي روئڻ اچي ويو. سائين فرمائن ٿا، ان نوجوان کي وٺي اچو، منهنجي اڳيان پيش ڪيو. نوجوان آيو آ، بارگاهه نبوت ۾ پهتو آ، امام الانبياء جي سامهون پهتو آ. حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، نوجوان، ڇو ٿو روئين؟ هي روايت جيڪا بيان ٿو ڪيان، فقيه ابوالليث سمرقندي پنهنجي ڪتاب تنبيه الغافلين ۾ اها روايت آندي پنهنجي سند سان. سائين فرمائن ٿا، نوجوان، ڇو ٿو روئين؟ ڇا جي ڪري ٿو روئين؟ عرض ڪري ٿو، يا رسول الله، مون کي منهنجا گناهه ياد ٿا اچن، پنهنجون خطائون ياد ڪري روئان ٿو ته الله جي ذات واحد القهار، رب جي ذات بي نياز سرڪار آ، منهنجا ڏاڍا گهڻا گناهه آهن، انهن گناهن کي ياد ڪري روئان ٿو ته من ڪريم مون کي بخشي ڇڏي. سائين فرمائن ٿا، اي نوجوان، ٻڌاء، تنهنجا گناهه گهڻا آهن يا مينهن جا ڦڙا گهڻا آهن؟ بارش جا قطرا وڌيڪ يا تنهنجا گناهه گهڻا؟ عرض ڪري ٿو، يا رسول الله، بارش جي قطرن کان منهنجا گناهه گهڻا آهن. سائين فرمائن ٿا، ڀلا ٻڌاء، وڻن جا پن گهڻا يا تنهنجا گناهه گهڻا؟ چئي ٿو، يا رسول الله وڻن جي پنن کان منهنجا گناهه گهڻا آهن. سائين فرمائن ٿا، ڀلا ٻڌاء واري جا ذرا گهڻا يا تنهنجا گناهه گهڻا؟ چئي ٿو، يا رسول الله واري جي ذرن کان منهنجا گناهه گهڻا آهن. حبيبن فرمايو، ڀلا ٻڌاء تنهنجا گناهه گهڻا يا الله جي رحمت گهڻي؟ ٻڌاء رب جي رحمت گهڻي آ يا تنهنجا گناهه گهڻا آهن؟ نوجوان دانهن ڪري رنو، چئي ٿو، يا رسول الله رب جي رحمت منهنجي گناهن کان زور گهڻي آ، وڏي آ. سائين فرمائن ٿا، اهو رب تنهنجا گناهه بخشيندو، ڀلا ٻڌاء ته سهي تو اهڙا ڪهڙا گناهه ڪيا آهن جو ايترو پريشان آهين؟ چئي ٿو، يا رسول الله ٻيا ته گناهه گهڻا، ٻيون ته خطائون گهڻيون، پر هڪڙو مون کان تمام وڏو گناهه ٿي ويو آ، جنهن مون کي روئاري ڇڏيو آ. سائين فرمائن ٿا، اهو ڪهڙو تو گناهه ڪيو آ؟ چي، يا رسول الله منهنجي پاڙي ۾ هڪڙي عورت رهندي هئي، حسين هئي، جميل هئي، پر اها پاڪ دامن هئي، نيڪوڪار، الله جي خوف واري ٻانهي هئي. مان انهي ۾ بري نظر رکيون وتندو هيس، مان انهي کي برائي جي لاء سڏيندو هيس، پر هوء عورت پاڪ دامن رهي، ڪڏهن به مون کي پنهنجي ويجهو اچڻ نه ڏنائين. وقت گذرندو رهيو، مان حيلا هلائيندو رهيس، پر اها عورت الله جي خوف ۾ ڪڏهن به منهنجي قريب نه آئي آ. يا رسول الله! اها عورت ويچارڙي وفات ڪري وئي، ان کي غسل ڏنئون، ڪفن ڍڪايائون، پوء ان کي وڃي قبر ۾ جنازو پڙهي دفنائي آيا، پوري آيا، مون کي شيطان گمراهه ڪيو، مون کي منهنجي نفس گمراهه ڪري وڌو، يا رسول الله منهنجي مٿان نفس سوار ٿي ويو، منهنجي اندر ۾ شيطان سرائيت ڪري ويو، مون ڇا ڪيو جو رات جي وقت ۾ جڏهن ماڻهو پورڻ وارا موٽي ويا، خلق ٽري وئي، رات جو بيگاهه وقت ٿيو آ، مون وڃي اها قبر کولي آ، قبر کوٽي آ، انهي نياڻي جو لاش ٻاهر ڪڍيو آ، انهي جي لاش کي ٻاهر ڪڍي، انهي جي لڱن تان ڪفن هٽايو آ، انهي جو ڪفن لاهي ڪري مون انهي ميت سان، ان عورت سان زنا ڪئي آ. يا رسول الله جيڏي مهل مان برائي ڪئي، پنهنجو ڪارو منهن ڪيو، انهي جي لاش ۾ چرپر ٿي، انهي جي لاش مان آواز آيو، اڙي الله جي قهر کان نه ڊني، مون پردي مون کي نياڻي کي اچي ڪفن لاٿئي، اگهاڙو ڪيئي، مون کي پليت بڻايئي، خدا جي ڏمر کان نه ٿو ڊڄين، خدا جي قهر ۽ غضب کان نه ٿو ڊڄين. انهي ميت ڳالهايو آ، منهنجي لڱن ۾ ڏڪڻي پئجي وئي آ، هاڻي روئان ٿو ته الئي مون کي معافي ملندي الئي نه ملندي. يا رسول الله هاڻي توهان جي تڏي تي آيو آهيان، توهان دعا گهرو رب مون کي بخشي. حبيبن جي اکين ۾ ڳوڙها اچي ويا. حضور فرمائن ٿا، نڪر منهنجي مديني مان او ظالم، ههڙو گناهه ڪري وري منهنجي مديني ۾ آيو هين، نڪر منهنجي مديني مان، متان تنهنجي ڪري ٻين جي مٿان نه ڪو عذاب اچي وڃي، نڪر منهنجي شهر پاڪ منجهان. حبيبن ان کي ڪڍيو آ، هاڻي روئندو رڙندو جبلن ڏي هليو ويو، غارن ڏي هليو ويو، روئي پيو چوي، هاء کوڙا، مون ڇا ڪيو، ڪيڏو گناهه ڪيم، اڄ محبوب به مون کي پنهنجي در تان هٽائي ڇڏيو آ. هي کوٽي منهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي، او کوٽي منهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي، لکيو غزل جو ٻيو ڪير ڊاهي، کوٽي منهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي. او مدنيء جي چوڻ تي جيڪر ڪن ڏيان، اي گناهن جون گهٽيون ائين نه گهمان. افسوس ارمان ويلو ويم اجايو. منهنجا دوستو هاڻي جبلن ۾ غارن ۾ روئندو وتي رڙندو وتي 40 ڏينهن روئندي گذري ويا. 40 ڏينهن تي هيئن هٿ کڻي چوي ٿو مولا اي منهنجا مالڪ ڪريم، جي بخشين ته بخشڻهار آهين، جي معافي ڏين ته تنهنجي رحمت وڏي آ. اي منهنجا مولا، جي بخشين ته اڄ پنهنجي نبيء جي زباني مون کي بخشش جي خوشخبري ٻڌاء. ڀلا جي نٿو بخشين، جي معافي نٿو ڏين ته پوء مون کي دنيا ۾ ئي عذاب ڏي، مون کي دنيا ۾ ئي پنهنجي عذاب جي سزا چکاء. منهنجا مولا مون کي جهنم جي باهه کان بچائجانء. اي منهنجا مولا منهنجون آزيون قبول ڪر، منهنجي نيزاري قبول ڪر. روئي به پيو، رب کي سڏڙا به ڪري پيو، منهنجا مولا گناهه بخشايان، منهنجا مالڪ وٺي ميڙ محمد آئي آهيان. او نه ڪو عمل سجهي ٿو ڪو مون کي، نه ڪو آسرو سجهي ٿو ڪو مون کي، ڪيئن ڪارنهن پنهنجي مان لهرايان، وٺي ميڙ محمد آئي آهيان. منهنجا دوستو 40 ڏينهن آ روئندي روئندي رڙندي معافي وٺندي اڄ 40 ڏينهن تي اها رب کي التجا ڪئي اٿئي. هوڏو جبريل منهنجي مٺي محمد ڪريم وٽ لٿو آ. رب ٿو فرمائي ته محبوب ٻڌاء ٻانها منهنجا آهن يا تنهنجا آهن؟ سائين فرمائن ٿا ته ٻانها ته الله جا آهن. حبيب رب ٿو فرمائي ڀلا ٻڌايو ته بي فرماني منهنجي ٿا ڪن يا تنهنجي؟ حبيب فرمائن ٿا ته بي فرماني ته الله جي ٿا ڪن. سهڻا نبي ڀلا ٻڌاء بخشڻ وارو تون آهين يا مان الله بخشڻهار آهيان؟ معافي تون ڏيندين يا مان ڏيڻ وارو آهيان؟ سائين عرض ڪن ٿا منهنجا مولا تون ئي معافين ڏيڻ وارو آهين، تون ئي بخشڻهار آهين. حڪم ٿو ملي ته حبيب وڃ انهي نوجوان کي فلاڻي جبل تي روئي ٿو بيٺو، وڃي مبارڪ ڏيس، تنهنجو روئڻ اگهامي ويو، تنهنجي توبه قبول پئجي وئي، توکي معافي ملي وئي. حبيب هليا آهن، ڏسن اهو وار انهي جبل جي مٿان اونڌو منهن ڪيون زار زار روئي ٿو پيو. حبيبن وڃي اٿاريس، ميان اٿي، تنهنجو روئڻ اگهامي ويو، تنهنجي توبه قبول پئجي وئي. او مٺا الله برابر بخشڻهار آ، ڪريم آ، رحيم آ، برابر اسان کون خطائون ٿيون هن، گناهه ٿيا هن، اڄ وقت اٿو توبه تائب ٿيڻ جو، بخشش وٺڻ جو. او مٺا معافي وٺو، وري ههڙي زندگي جا ڏينهن هجن الئي نه نصيب ۾. خبر ناهي ڪيڏي مهل موت اچي وڃي، خبر ناهي اسان مان ڪنهن جو اڄ ٽيم پورو ٿي وڃي. او منهنجا ادا ته موت جي اچڻ کان اڳ ۾ توبه تائب ٿيو، جي به خطائون ٿيون، گناهه ٿيا، برايون ٿيون، ان جي بخشش طلب ٿيو ۽ اڳتي جي لاء عمل صالح ڪيو. بدڪرداري کان بچو، بي حيائي کان بچو، پراوا ننگ نه تڪيو، بريون نظرون نه ڪيو، زنائن کان بچو، ڇوڪري بازي کان بچو، هٿ سان بي حيائي ڪرڻ کان بچو. او مٺا! الله تعاليٰ جل شانه جي فرضن جي پوئواري ڪيو، پنج وقت نماز پڙهو. جيڪي نماز نه پڙهندا آهيو، پنج وقت نماز پڙهو، ڇو ته ان الصلوة تنهي عن الفحشاء والمنڪر، نماز اهڙي شيء آهي جيڪا براين کان بي حيائين کان روڪي وجهندي آهي. پنج وقت نماز پڙهو، الله جي قرآن سان محبت رکو ۽ هن مجلس ۾ اچ وڃ رکو. هيء صحبت نه ڇڏيو مٺا، اچ وڃ رکندين، انشاء الله تعاليٰ الله تعاليٰ توکي سنئون رستو نصيب ڪندو، گناهن جي معافي ملندي، سهڻي نبي جي شريعت، سنت ۽ محبوب جي در جي غلامي نصيب ٿيندي. الله تعاليٰ منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي مديني واري سائين جو سچو غلام بڻائي. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون فرما قرض وارن جا قرض لاهه بيمارن کي شفا نصيب ڪر دردمندن جا درد دور ڪر سائلن جا سوال پورا ڪر مشڪل زدن جون مشڪلاتون آسان فرما. يا الله جيڪي به سائل هن انهن سڀني جا سوال پورا فرما. بي اولادن کي صالح اولاد عطا فرما. بي روزگارن کي ڪشادو روزگار عطا فرما. اي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي هن پوري مجمعي تي پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. هن فقيرن فقيرياڻين تي پنهنجون رحمتن ۽ برڪتن جي بارش برساء. يا الله اسان سڀني کي مدينه منوره جي حاضري نصيب ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد وآله وصحبه اجمعين.